مرواردیں پنت و سوج ءِ مراگش ءَ واجہ و دوستاں وش اتک ات۔ یک زانتکاری ءِ گوشتن ءَ چہ بنگیج کنیں، گوشیت کہ سیادی ءِ رشتگ ہما سوبمندی ءَ گوں برجاہ دارگ بیت کہ گوں دل ءَ بندوک بہ بیت، گوں وہد و حاجتاں بندوک مہ بیت۔ وژنام بات۔ یک کواسے گوشیت کہ مہر کنگ ءِ واسطہ بے زباناں ہوں بے ترانگ مکن، دلوتاں بے ترانگ مکن کہ اے گوں وتی بے تواریا ہوں مردماں دعا ہیر کننت۔ ہست باتے۔ یک شہزانتے گوشیت، توکل و ہمت ءِ واہند ہچبر پروش نہ ورنت، یا سوبمند بنت یا چیزے نہ چیزے در برنت۔ سوبمند بات۔ یک دانائے گوشیت، اگاں پگر مزن بہ بنت، گڑا سیادی ءِ رشتگ ہچبر نہ سدنت۔ وژنود بات۔